مزار، مرگے راہ دے۔ السلام علیکم واجہ ڈون صاحب، وش جوڑے؟ خیر، الحمدللہ، تو وش ئے؟ وش بکن، سلامت بکن، دگہ حال و احوالاں بدیے۔ خیر، وادی معاہدہ چو سرگرمیں، مہمان روگے آئیگے مردم۔ ماشاءاللہ، مرچی حالاں بدیے باریں چیا ادا مچی؟ مرچی دلاور جان سیر ہیں، اچھا۔ سیر سرگرمی ما اتکگیں تو۔ جی۔ بیا وش اتکے۔ اچھا، مرچی مشکل نہیں آئی، پروانہ کٹی بھی۔ مرچی اتکگیں انو ادا لوئیگانی جاگہ واجہ ڈون صاحب ہمراہی۔ اور مردم۔ ایشی کہ چیزیں آگو را دیگی ما ادا گاڑی۔ ایشی ڈون صاحب اتکا ادا میں واجہ دلاور صاحب آروسیں۔ مرچی برے سالونک کرا چکرے جنیں ڈون صاحب۔ اور سالونک کرا مارا با مرچی ڈون صاحب۔ سالونک کوئی سرگرمی۔ تو برے؟ کئے منی برا اور سینانے۔ بلے میں یک مزدوران کا شریں۔ ہاں؟ ہاں، برو۔ بس ٹھیک ہے۔ سفر ہے، بس سفر۔ منی نہ برا۔ جی جا۔ تار صاحب تو وش جا، وش جوڑے رڈے۔ نومشیں زبردست انجوائے بیگائیں۔ اور سور چلگائیں، ٹیٹ دب کے۔ واجہ ہے، او ماشاءاللہ۔ السلام علیکم، گونڈ صاحب تو وشے؟ تو کئی چکے؟ ہاں؟ وہ سفر ہے۔ ہاں، سفر ہے۔ چمہ دوت شو یار۔ چمہ دوت شتا؟ ہمیشہ۔ خیر، الحمدللہ، شمے براتان دعائیں۔ مرچی ڈون صاحب شی منی بس ویڈیو بنائیں۔ دیگہ کسی آیا۔ ضابط صاحب، ضابط صاحب شما کجا روگا ہے بارے حالا بدیے؟ واجہ دلاور جان سیر مرچی۔ جی، جی، جی۔ ما اتکیں کمکی چیزی براتے۔ جی۔ انشاءاللہ ما ہمیں امید لوٹیں کہ واجہ حفیظ صاحب ہم اتکا۔ جی ہاں۔ باز منتوار آں حفیظ جان ء چہ جیونی ء وتی ڈیوٹی یلہ داتا اتکا۔ باز وش، باز وش۔ یلہ داتا اتکے مرچی دا برات کار چیزی کنے، باز برات چمارا نرم۔ جی ناکو ہمدائیں۔ نال سلام۔ ناکو جان جوڑے ڈڈے واجہ وشے جوڑے ڈڈے وشے برابرے۔ مبارک بی واجہ ترا خیر مبارک۔ مبارک بی بی۔ خیر مبارک۔ باز ما وشی ہے کہ شما برات درو اتکے۔ جی، جی۔ شما سورا حصہ زرتا۔ جی، ما باز خوش ہیں۔ مہربانی واجہ، مہربانی۔ قوم، مئے رعیت، مئے بازار مردم، جی، مئے غریب غربت درو آئے گا اور مزدور طبقہ درو، درو، درو آئے گا، ما باز خوش ہیں۔ خوش ہیں۔ یہ خدا خیرات ہے، ما خوش ہیں، درو بیا۔ درو بیا۔ کس پشت مکپی۔ مئے خواہش ہمشیں۔ مہربانی جان، مہربانی۔ Thank you. او، سلام بدے واجہ، سلام بدے۔ حاجی صاحب۔ حاجی صاحب انٹرویو بگر مرچی۔ برابر کتا؟ اوکے سر، پریشان ہو جاؤ۔ او، حاجی صاحب ابھی سجے انتظام شکتا۔ پازل، حاجی پازل ذمہ داری ہو جائے۔ حاجی پازل ذمہ داری ہے۔ مہربانی واجہ حاجی صاحب، thank you. او، واجہ سا صاحب۔ وش برابر ہے۔ طبیعت وش ہے۔ بس میں انتظام ادا چون ہے؟ برابر ہے۔ برابر ہے۔ ہاں جی، جی۔ برابر کریں انشاءاللہ۔ پارٹی نادینہ، نادینہ کریں۔ مہربانی ہے پورا بھی نادینہ کا انتظام ہے پورا گزرے۔ Thank you. بیارے جلدی کریں، بیارے پبلک رشتہ دار۔ نعیم صاحب برگائیں دیوان یا۔ او، اجازگر صاحب اتکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وش اتکا جا۔ دیوان ء بھئی حفیظ صاحب ٹہینگا ہیں۔ السلام علیکم۔ جوڑے واجہ، ڈڈے وشے برابرے۔ وشے جوڑے ڈڈے۔ جی۔ ہاں۔ بلو گیٹ بھائی۔ جی بھائی حفیظ صاحب زبردست۔ دیما کنزے۔ دیما کنزے۔ سر دیما۔ صاحب بھائی ٹیٹ خدمت کنگا ہیں۔ ڈون صاحب انت رویں گڑا کمکے یہ دیوان ہمشے برجم بو۔ اور ہمیں دیگہ دیوان چکری بنی۔ ہاں۔ سچویشن چاریں۔ من ڈون صاحب روگا ہیں سالونک لوگا۔ اور پلن جان تو جوڑے کراں ڈڈے وشے برابرے۔ جوڑے جو ڈڈے۔ ہاں، جا۔ ہاں۔ جی۔ جی، منتوار ہوں۔ واجہ اللہ بخش صاحب ہیں، ہاں؟ واجہ اللہ بخش صاحب اتکا، رفیق صاحب، باز وش، زبردست۔ کامریڈ غلام نبی صاحب ہیں۔ بالکل، بالکل۔ ہستیاں میں۔ واجہ تو وشے، جوڑے، ڈڈے، جو اوت صاحب اتکا۔ اوت صاحب تو وشے، جوڑے، جا ڈڈے، وشے، برابرے، ارتے طبیعت وشے۔ واجہ یہ آس مہمان آس، مسعود صاحب۔ سلام گلیں چاروکاں، ببخشت ما شمارا ویڈیو پیش داشت۔ مسعود صاحب، کریم دادی اور نعیم تمپ صاحب، بابر صاحب خدمت کنیں۔ اور آروس بھائی دلاور صاحب مبارک بی۔ کسانیں کٹمگی ما شمارا ہمراہداری پیش دار۔ سفری اب دیگہ تابان ایں، دم برتا۔ باقی ما کوشش کو شمارا چیزیں چیزیں پیش دار۔ اے کنا کا نعیم صاحب؟ ہاں، خصوصی انگا ہستے۔ ہاں، دل کول کے کاری، کاری۔ نو ٹینشن۔ اڑے بیارے پدا بابل جان شان دو آت۔ واجہ خان صاحب تو ادا بیا بلے۔ بابل جان دا خانہ بدے۔ مہربانی۔ او من نہ ورم، من نہ ورم، من ورم۔ صاحب وش اتکے، وش اتکے، مہمان خاص کوکار صاحب۔ ٹھیک ٹھاک ہے، طبیعت وش ہے؟ جوڑ ڈاٹ، دیگہ تو عالم دے واجہ۔ چون شما اتکے لیٹ ہے مرچی یار؟ ما لیٹ ہے کہ میں اودا سورے نا۔ جی، جی، اچھا۔ انو امودا سور سرا دست گٹ بوتے، دست گٹ بوتے۔ جی ہاں۔ اور انو مپارک بوتے ما دلاور سور۔ Thank you sir, thank you, مہربانی۔ بر برے بارے باٹ مارتی برے۔ ہاں، واجکار شما روگ آئے ورا؟ ہاں؟ Thank you, مہربانی۔ انشاءاللہ، مہربانی۔ ہاں، بس برو نماز بوانے، میں وسم دعا کریں، ما پیدا کیں۔ شر، thank you, اللہ مہر۔ ناکو پیروز، میں آروس چا ایران چا اتکا، ماشاءاللہ۔ راہداری گپتا اتکا، وتی ہم آئی مبارک بات دیں، واجہ پرویز آروس واسطہ ترا مبارک بی واجہ۔ واجہ السلام علیکم۔ ابول صاحب تو وشے؟ الحمدللہ، شکر نظر تو شاڈاڈے۔ شکر الحمدللہ۔ تو بارے ورگ مرگ وارتا ہے نا واجہ؟ ہاں، بالکل، بالکل۔ ہاں، گڑا باز جوانے۔ لوگ سرا تو بے بے ما باٹ ما ورے بوت نہ چو، چو بوت نہ کن وگو۔ تو شنگاتر پلانی بوت نہ کن۔ چون بارے میں ملک سور؟ الحمدللہ، برابر، زبردست۔ زبردست۔ خاص کر میر دلاور سور یک سرائیں۔ بالکل، بالکل، thank you. ورگ پہ تمیز، ہر چیز پہ تمیز، سسٹم پہ تمیز۔ بالکل۔ حافظ صاحب، گڑا تو چیز برابر ہے، ہمیں وڑے نا۔ ہاں، بالکل، بالکل۔ گپ صحیح جا۔ ہاں، ندرو با۔ لاجواب ہے۔ لاجوابی گپ ہے، زابر۔ زابر صاحب ہم دائیں گو۔ تیار، تیار۔